آل سنڌ مڱريا ويلفيئر ايسوسيئيشن جي گڏجاڻي ضلع لاڙڪاڻو ڏوڪري ڳوٺ دريا خان مڱريو ۾ ٿي گذري، جنهن جي صدارت آل سنڌ مڱريا ويلفيئر ايسوسيئيشن مرڪزي صدر علي نواز مڱريو صاحب جن ڪئي. گڏجاڻي جي ڪارروائي executive committee member professor Masood Ahmed Mangrio هلائي. پروگرام جي شروعات ڪلام پاڪ سان ٿي جيڪا قاري عبدالوهاب مڱريو صاحب جن ڪئي. ان کان بعد آيل مهمانن کي آل سنڌ مڱريا ويلفيئر ايسوسيئيشن مرڪزي نائب صدر محمد اسلم مڱريو جن ڀليڪار ڪندي سنڌ جي ثقافت اجرڪ پارايا. گڏجاڻي کي خطاب نائب صدر نوشهرو فيروز غلام عباس مڱريو، مرڪزي رهنما فيض محمد مڱريو، آخر ۾ مرڪزي صدر علي نواز مڱريو صاحب جن ڪئي، جنهن ۾ تنظيم آل سنڌ مڱريا ويلفيئر ايسوسيئيشن ضلع لاڙڪاڻو جي باڊي چونڊ بابت مشاورت ڪئي، جنهن بعد گڏجاڻي جي پڄاڻي ٿي. مڱريا برادري لاڙڪاڻي جا نهايت ئي شڪر گذار آهيون ۽ سندن کي مبارڪباد پيش ڪيون ٿا.